السلام علیکم، سلام و دروت و درہبات گلیں راج۔ گلیں راج، مرچی شمارا پیش داریں کوئٹہ ءَ، کوئٹہ بلوچستان ءَ۔ اودے مزدور چے پیما کار کننت اور چے پیما ہوشیار انت و چون تیز انت۔ اور مئے علاقہ مردماں یعنی چیچو مثال بزگے دبچہ چون ریڈیا پر کنگا، چے اسٹائل پر کنگا۔ اور اودا مشینری کار ہستیں، باز آسانی گونا سے طبقے محلہ، چار طبقے محلہ یعنی جلد از جلد تیار کناں۔ اور بچار اودا چچو زمین ہے یعنی کمی ہستیں اور چچو مثال چچو اے چچو پٹے تیارا زمین بیتیں۔ ادا جلدی جلدی بچار چچو سہولت کاری بنائتا، اید مشینری، اید جگاڑ۔ بچار چے طریقہ مشینری بنائتا اور یعنی چی طریقہ بالکل ریڈی، ہچ تکلیف نہ بنتیں اور جلد از جلد ای کار جلدی جلد تمام بیتیں اور بذریعہ مشینری اور باز آسان۔ مئے کرا وزگ مزدور یعنی باز کم مثال کار زاناں، طریقہ زاناں اور اودا بچار یعنی چی وڑا مثال پٹان کار کناں، بچار ریڈیا چون یک دمانیا پر کننتیں۔ اور مثال دمان ءَ دمان ریک ہمدا کشا ایر کتا اور یکیں دمان ءَ بچارے سے چار طبقے منزل ءَ بھئی محل تیار بیتیں۔ چو شوق شوقا، شوق شوقا بنائیننتے اور زمین ہم کم بیتیں۔ پرچا کہ اشاں یعنی جو سائنسی طور طریقہ یعنی وتی ہما پوٹ ماپا زیراں۔ ہر کجا تی خیال ءَ بدارے گوں۔ اور لہتیں ملنگیں سنگت منا ہست پٹھان، ہاو، افغان پٹھان اور یک مینگلیں سنگتے، زبردستیں جوانیں مردم اتاں۔ ہر کجا تی خیال ءَ بدارے گوں، کسانیں انفارمیشن گوں شما شیئر کو۔ سلامت باتے، اللہ میارے۔